واجہ رحمت، من اے وڑیں نکاح کتا نہ ما وانینتا، ما اے وڑیں نکاح نہ کئیں۔ تو وتی مستر وتے، تو نکاح کنے نہ کنے ما دگری کاری، بلے ادا جنک جست نہ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من چو چون ئے تو؟ شکر اللہ، تو وشی واجہ، وش خیر ئے؟ طبیعت وشی؟ الحمدللہ، وش خیر ئے۔ ہاں۔ من چو جتکی چمپل کو منا بدے گوں۔ چونیں چپل ببن واجہ؟ چمپل چو شوق کی ببن۔ ایرانی، پاکستانی؟ تو بیار بارے من چارنی من دوست باں۔ اے واجہ ایران ءِ گیں، اے ہوں بھی ایران ءِ گیں۔ شر، شر، اے شر، ایش تاہا بیار۔ شر۔ یا چو شوق کی سینٹکی بدے گوں، یا ہمیں کریمی بدے گوں، دیمی کریمی جنینی۔ ہمیں لبلی، لبلی چی، انچی نہیں ہو۔ سینٹی واجہ ہستاں۔ شتریں کجا ہمیشان توکا؟ اے ہوں بھی شریں سینٹی ہیں۔ اشی ہاں؟ آؤ۔ اے شریں، اے شریں۔ ہمیں شریں۔ ہمیں کریم ما من بدے گوں، ہمیں دیمی کریمی لبلی پبلی چی، ما شانے ناما نزانے۔ شر لکھی نہیں بی بی۔ واجہ پاکستان ءِ ہوں ہستیں۔ او۔ انڈیا ءِ ہوں ہستاں، اے دو انڈیا ءِ گاں۔ اے انڈیا ءِ گاں۔ اے او۔ اے پاکستانی۔ اے پاکستان ءِ گیں۔ ہمیں منی منگشے شر ہے۔ پاکستان کا زیرہ؟ پاکستانی شتریں اے۔ اے ہمیں شر۔ ایشاں ہمیشہ اے چچکے بوتاں گڑا؟ اے باز نا۔ بیٹا گوں منچو منا۔ چپل تئی 1000 کا واجہ 800 جن کنتے۔ او۔ اے واجہ 300 کہ 250 بجنے۔ او۔ اے واجہ تئی 450 گیں، 400 بگرے۔ او۔ واجہ تئی 450 گیں، 1400 بگر۔ 1400 ہے، ہاں؟ او۔ ہاں، شر، شر، تیلے کنے۔ دگہ واجہ بو مو نزورے؟ اے نہ، نہ، بس، بس، بس۔ یا واجہ، دگہ؟ ہمیشہ، ہمیشہ۔ دگہ کار چیزی واجہ بس، اللہ سلامت۔ وش، اللہ۔ وش، منچو، وش۔ اماں، ہاں۔ مارا مونا زوری۔ یا جن چون چنا زورے تو؟ مئے پیری دور چی کن؟ یا کمبا چو مگو تئی پیش پدا گڈ گڈ کا بیودا۔ بلے ابا من گڈ گڈ کن، بلے پیری دور نہ زوری۔ کمبا رموش کو زر سورے سے بزو کمبا تو چونا بزار سورے واسطہ من نہ زورنی۔ یا اسد گنج مرد پیری نے نہیں، اس گل مرد پیری نے نہیں۔ انو کسانا چوک دریو کہ نشے چرس شیشہ والا گڑا سد گنج مردا بچا 12,000 مشوکی پہ۔ یا، چو مگو کبا چو مگو تے پیش پدا گڈ گڈ کا بینسی بزو۔ بلے گڈ گڈ کن۔ یا۔ من چی، ما ایشی گرگا چی مانگا بیمار بی بی شتری پیرن چی کہ من زندگی زوال کئی۔ کمبا چو مگو تو پر بازار رجوع مکان شوم بزوری۔ من زور نی تو من گرا دی بدن گل گلی نی در کنی من بکشم ایشی نزوری۔ من زورتا شوم من زبان دتا خدا بکشا۔ تو تی زبان چا واپس بزن من نزور نی۔ یا، یا، یا۔ کہ ما حال دتا گل گڈی تا بیا کل۔ من جاندا بگڈی ما ایشی نزور را مکا۔ مرگ بترا۔ من بکشا جا من را مکا نزوری۔ من را مکا چی کی؟ بل تے پکتر مرگ دا۔ مشکا بو افتارا من را مکا زوری۔ ہاں جناب، ہاں، وش ئے، چطور ئے؟ برابر ئے؟ شکر الحمدللہ، تو وش ئے؟ شکر اللہ، وش ئے، الحمدللہ، وش ئے۔ خیر بکن۔ طبیعت وش ئے؟ شکر الحمدللہ، وش و خیر ئے۔ الحمدللہ، کجا گرا گئے؟ ما چو روگا ئے تو میں ای رہتے ہمیں چمپل کے جوڑے۔ ہاں، ہمیں تو جنکو ئے گا۔ اور تو پیدا تھی نا۔ دائنی۔ من نو تو ترا من ڈیک داتا گڑا تو یا پرگی بر گوں۔ من نو روگ نہ بی نو من رینچو کمکی چکری جی ملک نیمگا۔ تو یا پرگی بر گوں۔ نو باندا پوشی و ہمشی عیدی۔ نو من دل مانا کہ عیدا چی رند گڑا من سور بکئیں۔ تو چی گوشے تو گشتے یا گڑا؟ تو مال و زر درو داتگا؟ اے۔ ما استاد ما گیشتگیں۔ شما گیشتگے؟ ما گیشتگیں، اٹی تو سورا کنے۔ آو، گڑا شر، منی اللہ پونشی وا عید دی۔ آو، عید دو سے روچ مشکل نہ، آو۔ ما گیشتگیں۔ گیشتگے۔ گڑا ما عیدا چہ یک دو روچا رند گڑا ما وتی سورا کا شروع کئیں گڑا۔ انشاءاللہ بس شروع ہیں، انشاءاللہ، آو۔ آو، تو گڑا میں نے تیاری مکمل ہیں۔ آو، گڑا شر ہیں۔ تو بر لوگ نیمگا چاہ آپی بوار۔ ما رہیں بر نو ملک نیمگا چکرے جائیں۔ آو۔ او گڑا سلام دے۔ علیکم سلام، علیکم۔ شر، شر، شر۔ تو مولا گوشتا؟ او مولا گوشتا، مولا گوشتا، بیا من رندا۔ گڑا برو بیارے۔ بس بھائی۔ بیا واجہ دنند، بیا۔ بیا دنند۔ وش واجہ۔ ناکو رحمت بار چچو میں جانے؟ ابرا ہپتمی گے، ہشتمی گے۔ ہاں، ہاں۔ یہ تری پہ تری جنگی ہوا۔ اے ہو۔ واجہ رحمت، بیا دنند۔ شمے گڑا مال و حال ہمیش اتاں؟ ہمیش واجہ۔ گڑا جنک وکیل کئیں؟ منا واجہ۔ تو ئے؟ ہاں۔ گڑا یکے راہ دے جنکا جست کن کہ۔ جنکا چے جست کن؟ جنکا جست مکن، جنکا واجہ پت اشی نشتا، مال و حال واجہ زرتگاں، جنکا جست کن، جنکا جست مکن، انا نکاح بوانی۔ نکاح جنک بوان۔ جست کنگ واجہ رحمت شر، اسلام قانون جست ما زانی کناں۔ شر۔ نہ لوٹی جست پرس۔ اشی پتے موجودی، ٹکر پتا زرتگاں۔ او، جست مکن۔ انا، جنکا جست مکن، واجہ درو موجوداں۔ پتے جند کے موجود، جنکا جست کئی۔ جست مکن جنک، نکاح بوانی۔ او۔ واجہ رحمت، اے وڑے نکاح من نہ وانینی۔ تو وتی مستر وتے، تو زاناں کدی نکاح وانیتا؟ تو زر زورے۔ من ترا زر دئیں، اگاں 3000 مان تہ 5000 ترا دئیں۔ ترا چہ کارے تو وانین۔ پتے گوشگاں جست مکن، گڑا مکن، تو نو چی اڑی کتا؟ اے، وانینے، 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 نہ وانینے من دگرے کاری۔ 10000، پنچ، پنچ نہ 10 من دئیں۔ من وانینی۔ او۔ جنک چی جست کن؟ جنک واجہ پت اشی نشتا، مال وال واجہ زرتگاں، درائیں دیوان نشتا، جنک جست کن۔ جنک جست نہ لوٹی۔ جنک جست کنگ واجہ رحمت شر، اسلام توکا اجازت، جنک ما زانی اجازت ہیں۔ ہن جست نہ لوٹی، اشی پتا زرتگا۔ تو بنے، تو بس کا نزانے تو۔ نہ لوٹی جست۔ ہن پتے ہمیشی موجود ہیں۔ بلی جست کا چی بھی۔ جستی مکن، ہاں۔ جستی مکن کہ ماروچی ما اوشتاتگاں، ما وت اشکتا۔ جنے گوشی شا منا بگرادے بدے، من گل گڈی نہیں داری کئی۔ تو نزانے بنند، ہچ مگو، ہچ مگو۔ واجہ ہمیں دیں، ہاں۔ آؤ، واجہ پت شے موجودی، مال و آل واجہ زرتگاں۔ ہاں، پت جند موجود نہیں، تو کہ جست لوٹی، نہ لوٹی۔ آؤ۔ جنے کے نکاح آؤ، جست نہ لوٹی۔ تو بوانی نکاح۔ نکاح وانی۔ آؤ۔